بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. بحث پو کھیاغی ترجمے ن٘و تنگسے شروع بیاسیدپا گوندے اللہ اکبر پو نہ سورہ الحمد پی ترجمہ۔ الحمدللہ، دوسے گنگمہ پڑھا لکھائی نہ چنگ دو چیشن دھوئے مین، لیکن ژھرمہ سونژونی فری ن٘ا تنگ سی فیاق چی بیا نہ اِنا دی فیاق پو ن٘ا تنگ سی چی زیربی اِن، ن٘ا تنگ سی چی زیرین یودپی اِن، یا خدا نی کھہ نہ ن٘ا تنگ سی چی ژلبی اِن، کم سے کم دیو ن٘ا تنگ نہ معلوم گوا رگوس۔ الحمد پو وینو چی زیرس، گوندے زیرس، الحمدللہ، ن٘ا تنگ سی الحمد پی تقریباً دو گنگمہ آخری جملو یو اِنپا اهدنا الصراط المستقیم۔ خدایا یانگ ن٘یا لا صراط مستقیمی طرف نہ ن٘یا ہدایت بیوس۔ صراط مستقیم پو چی اِنپا زیربا نہ صراط علی، امیر المؤمنین نہ اولاد علی لم پو یو صراط مستقیم اِنپا۔ یا فری نہ ن٘ا تنگ سی الحمد پو چھمفا نہ الحمدللہ رب العالمین زیربی۔ دیو ن٘ا تنگ لا امام جعفر صادق علیہ السلام کھوری فیاق پی حکم یودپی اِنپا، نامی وخ لا الحمد پو چھمفا چی یا جوا الحمدللہ رب العالمین زیربی۔ اونا دے بی بجائے اے اہل سنت کُنی چی زیرید؟ کھونی سی آمین زیرید۔ ن٘ا تنگ سی آمین زیرس نہ چی گوے اِن؟ آمین زیرس نہ ن٘تی فیاق پو باطل گوے اِن۔ دو چا گوے اِن؟ دو امامی کسل۔ چا زیربا نہ ن٘تی یانگ سی چی چھوس چی لین نہ چی حکم چی یود نہ دیونگ گنگمہ ن٘ا تنگ گا نہ لین زیربا نہ ن٘ا تنگ سی یا ژامہ 14 کھہ نہ لین۔ پیغمبر فیاق پہ دے بعد لا ائمہ طاہرین علیہم السلام ن٘ا تنگ لا گے امام پیشی دینا حدیث چی یانگ لا نقل سونگسید نارے نا یو قال رسول اللہ زیربا ینگ مین ن٘ا تنگ لا۔ یو مین نارے نا مثلاً چھون لا یا حدیث چی منا مہ کوس پی حدیث چی ن٘ا تنگ سی ائمہ نی طرف لا نسبت تنگسے زیرس نارے دے وخ لا روزہ یود نہ کھوے روزو باطل گوے اِن، کفارہ فوقپی اِن۔ چا زیربا نہ ملا امامی ملا مہ زیرفی چیز چی ن٘ا تنگ سی امامی طرف لا نسبت تنگما نہ ن٘ا تنگ لا پتہ مید پی حدیث چی اگر ن٘ا تنگ سی زیربا لا دیو امامی کسل اِن زیرس نارے نا دے وخ لا خطرہ اِن پی۔ اونا زیربا نا تا ن٘ا تنگ لا معلوم یود دیو امامی کسل چی نہ اِن، ملسہ چِک لا یانگ لا شوقی یود تھونگسے دیو امام صادق فیاق پہ یا امام حسن العسکری یا امام زمان یا امام محمد باقر۔ دی گنگمی نہ چِک پہ نہ یانگ لا تھونگسے یودپا۔ اِنا دیو گا امام پہ اِن سُوک زیر نہ چنگ مینگو یانگ قال الصادق زیربا ینگ۔ قال رسول اللہ زیربا ینگ، قال امیر المؤمنین زیربا ینگ، دو چا اِن زیربا نا تی اولنا محمد، اوسطنا محمد و آخرنا محمد۔ یعنی کھونگ گنگمی کسل پو چی اِن زیربا نا گنگمی کسل پو چِک اِن۔ اونا ن٘ا تنگ لا یاو فری الحمدللہ رب العالمین پو زیربو چی فری اِن زیربا نا ن٘ا تنگ خدا لا شکر۔ ن٘ا تنگ یا صراط مستقیم پیکھہ ن٘ا تنگ قائم یودپی، یعنی امیر المؤمنین نہ اہل بیت اطہاری دی لم پیکھہ ن٘ا تنگ قائم یودپی ن٘ا تنگ الحمدللہ رب العالمین زیربی۔ اونا یونی آمین چا زیربی اِن زیربا نا، چا زیربا نا دی دعا اِن دے۔ خدا یانگ لا صراط مستقیم ہلتون زیربا نا آمین زیر۔ انا لخسن کھونگ دی صراط مستقیم پیکھہ مہ تھونفا سو۔ ن٘ا تنگ تھون یودپا نہ ن٘ا تنگ سی آمین زیربی۔ دو الحمد پو زیرسپا، قل هو اللہ پو زیربا نا قل هو اللہ پو سا یا یو اِن۔ قل زیربا نا قل یعنی سکلید تا، کسل بیو۔ چی کسل بیو زیربا نا هو اللہ احد کہ منتخ نہ چھدکی کا خدا چِک فریو۔ انا اللہ الصمد یعنی کھو لا ژوخ چی یا سو ذات چی مید پی۔ خرچہ سا زیرسیدپا اِنا خدا ن٘ا تنگ سی ژوخ ژوخ چی زیرنا یا سو ژوخ چی یا گوندے اللہ اکبری معنی پو چی بیاسیدپا؟ اللہ اکبر یعنی خدا چھوغو یودپی، گنگمہ پا چھوغو اِن، سب سے بڑا ہے زیرنا دیو صحیح مین نا۔ اونا خدا پا چھون چی ژھونژیرے سا یود کھن ثابت گو۔ اللہ اکبر زیربا نا یعنی کبیر چِک سا یودپی اِن نا دے وی نا اکبر پو خدا اِن زیربا کوین۔ دو مین نا اونا زیربا نا ن٘ا تنگ سی یانگ نہ ن٘ا سی ژامژے خدا لا ستودکھہ دوہے بیس نہ سا دے گنگمہ پا چی سا کھو چی زیربا نا کھوے ذات پو اعلیٰ و اکبر اِن۔ یعنی ن٘ا تنگ ژامژے یانگ سی خدا لا ستودکھہ بیس، ژامژے خدائی عظمت یانگ بیان بیس، دے بیان بیسے کھو ژھانگچس چی مین، دی چی ذات کُن گنگمی شیتے نہ چی زیربا نا خدائی ذات پو تھوسلوک اِن، دو معنی پو اِن نا۔ اونا قل هو اللہ پو زیربا نا دوسے ن٘ا تنگ گنگمی شناختی کارڈ چی یود۔ فلان ابن فلان، اچھا، علاقہ کھرمنگ، ڈاخانہ پاری، خاص مقام گوما پاری، زیربا ژوخ چی۔ یعنی خدائی شناختی کارڈ پو چی اِن دو سورہ قل هو اللہ پو اِن۔ تا اے چیز اللہ بے دین کُن لا کم سے کم دو لے کھیتی خدا پو، یعنی اکثر پو خدا پو، دوسے ن٘ا تنگ لا زیربین دے قبیلہ زان پات سامان نہ دے فیاق بین مکروہ اِن زیر۔ ن٘ا تنگ دوسے تبرک کھیونگ دے، کھیونگ سہ نہ سکیل پو لہ جقسے نہ یو لہ ہرتے برانگ دو بین، ن٘ا نہ یو عجب چی شیسے۔ تبرک پو ماتم پو شم سی من کو چانہ کھہ شو۔ دے ن٘ا تنگ سی تو گوے وخ لہ کھیونگ۔ ونہ دوسے بت پرست کُنی چی بیا اِنسُوک زیربا نہ کھونی چفے کُولاق لہ یا تغتی سکتی کا۔ زان لہ کھونی بت پو فچوے دین دو لہ فچول بی جُوکتُو کھوتانگ ہلتوقپا نہ یو چدے زیر۔ دے دینی خدا چی۔ ہلتوقپا نہ کھونی یا خدا پو کھونی چدے زوسے گوے اِنسُوک۔ دے پری نہ ن٘تانگ لہ دوسے دی اوت یا دی کھونی سامنے مجوق زیربین۔ فیاق بیس وخ لہ یا تصویر یود نارے۔ یا جوا سامنے مے سپارے مجوق چا زیربا نہ دوسے مے فچول کُنی کھونی سی دے مے لہ فچولید، ونہ دونگ نہ شباہت گوا زیرے۔ ونہ خدائی سامہ ذاتی دی ہو چی اِنسُوک زیربا نہ خدائی سامہ ذات پو تنہا۔ اچھا، دے وخ لہ زیرس کہ خدائی ذاتی نُو ن٘تانگ لہ فکر بیا می گین مِن کہ خدا کھوانگ چی ژوخ چی یودپی اِن۔ ذہن نہ یان٘ی مِک پو ٹھق ژُومسے نہ چِک غور چی فکر چی بیاس نہ اِنا، ن٘تانگ میدسُوک نہ، دی دنیا پو میدسُوک نہ، دی خنم نہ سو میدسُوک نارے نہ چی یودپی اِن۔ ن٘تانگ زیر کہ خدا اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ یعنی خدائی ذات پو ژا یودپی چی حساب چی یودپی زیر دیو ن٘تی عقل نہ اونگما مین نا۔ یا فری امیر المومنین کسل پی خدائی ذات نہ اگر سُو چی فکر بین کھو کافر گوئی۔ اور دو سے کافر گوئین نا، اونگ نہ کھوانگ خدائی معرفت پو چی بُوسے گوئی۔ دیکھہ معرفت الہی حاصل بیاسے دیکھہ کافر گوئین نا۔ ن٘تانگ لہ آثار الہی کھہ ن٘تانگ لہ یقین گوئی۔ آثار الہی پو چی اِن زیربا نہ دوسے ن٘تانگ دے چنگ سہ میدپی دی خنم نہ سہ نہ دیونگ گنگمہ دیو سُول دن چُوکپی اِن، دن چُوک کھن چی دُوکپو ضروری اِن۔ چا زیربا نہ مادیاتی کھہ کھو لہ کھوانگ دن چُوکپا می گین مِن نا۔ ایٹم لہ کھو لہ کھوانگ دن چُوکپا می گین مِن نا۔ کھو ینگ چِک فچو کھن چی دُوکپو ضروری اِن۔ دن چُوک کھن چی دُوکپا یودپو ضروری۔ ورنہ دو دے پیغمبر فیاق پو سی دے بل کھل بی اپی لہ ترِس۔ اِنا جُو یانگ سی خدا یودپو چی کھہ ثابت بید زیربا نہ اپی فنگ پو چوق سہ بی کھہ جقسے نہ کسل می لو۔ ن٘ا یا فنگ پیکھہ ثابت بید خدا۔ چی گوسے ثابت بید زیربا نہ یا فنگ پو معمولی یشی بونگا یو کھہ سکورے میدپا کھو کھوربا مید۔ ن٘ا یو دی کھہ جق نہ کھو ییکھہ خٹید، لقپہ مید یو ن٘ا سی سکوربا نہ کھو کھورید۔ اور دیژے خنم نہ لزو نہ نیمہ نہ سکارمہ نہ یا یو دی ہوا نہ فسین نہ دیونگ گنگمہ سکور کھن چی میدپا کھو کھوانگ ژا نہ می کھور۔ با ن٘ا ییکھہ ثابت بید زیربا نہ پیغمبر فیاق پو کسے بہترین جواب اور بہترین عرفان پو اِن۔ ن٘تانگ لہ حکم پو دو پی نہ آثار پروردگاری کھہ ن٘تانگ لہ دیونگ لہ مطالعہ بیاسے نہ ن٘تانگ لہ یقین گوا یودپو کہ خدا چی یودپو ضروری اِن نا۔ تو چا اِن زیربا نہ مید نارے نہ دی تمام چیزات وجود نہ می اونگما یودپی اِن پا۔ وانا الحمد قل هو اللہ پو بی دو ترجمہ تا یو اِن پا، خدا چِک کھر اِن، خدا نہ ژوخ چی یا سُو یود مید، لم یلد ولم یولد، نہ کھوانگ سُو لہ سکیسپا مید، نہ کھوانگ لہ سُو سکیسپا مید، ولم یکن لہ کفوا احد، کھو نہ ژوخ ژوخ چی یا کھو نہ بیورمے یا سُو چِک گا ذات چی مید۔ دیو قل هو اللہ پو۔ دیکھہ نہ ن٘تانگ سی سبحان ربی العظیم و بحمدہ۔ سبحان چی زیربا نہ ژخمہ نہ سخدق۔ دے ذات پو ژخمہ نہ سخدق اِن، عظیم و بحمدہ، عظمت والے ذات اِن۔ دیکھہ نہ کھوری فیاق پو لہ تمام حمد و دکھو چیزے شکر گنگمہ کھوری ذات پو لہ ن٘تانگ سی دکھو لائق شیسپی۔ دیکھہ نہ سمع اللہ لمن حمدہ پو چی لہ زیربی اِن؟ سمع یعنی خدا سی سنا بید، سماعت۔ ن٘تانگ سماعت، سماعت فرمائے، سماعت فرمائے۔ چی لہ زیر؟ یعنی سنا بید زیر۔ سمع اللہ یعنی خدا سی سنا بید چی لہ؟ لمن حمدہ۔ کھوری فیاق پو لہ سُو سی حمد ستود کھا زیرس نارے نا خدائی سمع ذات پو دو کھو لہ کوے اِن۔ اِنا اونگ نہ ن٘تی سنا ژوخ چی اِنا زیربا نہ دو مین۔ اونگ نہ چی لہ زیربی اِن؟ خدا لہ کوید، خدا لہ مِک یود، خدا لہ چی زیرید، امیر المومنین لہ چی زیرید اللہ، دست خدا زیرید، عین اللہ زیرید، ید اللہ زیرید، دیونگ گنگمہ چی اِن زیربا نہ دیونگ گنگمہ قدرت پیکھہ دلالت گوے اِن۔ یعنی خدا لہ لقپے یودسُوک نارے نہ دو، ینگ ن٘تانگ ژوخ چی گوے اِن۔ دو صوفی صورت نُو دے عقیدو باطل عقیدہ گوے اِن۔ اونا زیربا نہ خدائی سامہ ذات پو لہ تھونگما زیربا نہ ہر چیز کھوری سامنے لہ یود۔ کھو لہ ینگ غیب چی مید۔ کھو لہ چی زیر اللہ، حق چی مید۔ تمام چیزات گنگمہ کھوری شیدی لہ یودپا نہ دی گنگمہ کھوانگ لہ ہلتخسپا گوے۔ دوسے یانگ لہ یری لقپہ لہ سینما غا یود زیربا دو لہ ینگ شک یود مید۔ یری فیاق پو لہ یقین یود چا زیربا یری سامنے یود۔ سمع اللہ لمن حمدہ پو دو اِن کہ خدائی سامہ ذات پو لہ کوید کھوانگ لہ سُو سی چی حمد ستود کھے زیرس نارے نا دی گنگمہ لہ کھو سنا بے اِن، کھوانگ لہ کوے اِن، دی جواب مین مین۔ دے کھہ نہ ن٘تانگ سجدینگ گوید سبحان ربی الاعلی و بحمدہ۔ اعلیٰ پو چی لہ زیربی اِن زیربا نہ اعلیٰ پو ہر چیز پا تھلے اعلیٰ و بلند و بالا مقام پو یودپی۔ دے ذات پو لہ کھو لہ سہ کوے اِن۔ دے وخ لہ تا ن٘تانگ تشہد زیرے۔ تشہد پو چی لہ زیربی اِن؟ شہادت مین مین۔ یعنی اشہد ان لا الہ الا اللہ۔ یعنی ن٘ا سی چھبجی تنگید کہ خدائی ذات علاوہ ینگ عبادت لہ لائق گا خدا چی سُو مید۔ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ اور نہ پیغمبر زیربا نہ کھوری خاص نبی اور کھوری خاص بندہ، کھوری خاص پیغمبر۔ دے بیک لہ اللہم صل علی محمد و آل، اللہم صل علی محمد دیو سہ چی اِن؟ دعا اِن۔ خدایا، یانگ سی محمد نہ آل محمدی کھہ سلام نہ درود پو یانگ نازل بیس۔ یو ن٘تانگ دعا بی۔ یا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ دیو تشہد بے۔ تا آخر پہ سلام، سلام پو ن٘تانگ سی چی زیرے؟ السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ۔ چوق پہ دونس ہما پیغمبر کھہ سلام۔ دیوی کھہ نہ السلام علینا۔ پروردگارا، دیوی بعد لا ن٘ئی کھہ سلام۔ علینا، یعنی ن٘یا فیاق بے کھن پوری کھہ یعنی سلام۔ وعباد اللہ الصالحین، السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ یعنی اے خدا، یہ ہما لیخمو بندونی کھہ سا، یعنی سلام نہ درود۔ آخر پہ چی السلام علیکم ورحمۃ اللہ۔ دے السلام علیکم پو سو لہ زیربی ن٘تانگ؟ یتی کھہ سلام نہ درود ہے زیربا نہ سو لہ زیربی؟ سلام چی نہ بے جو۔ السلام علیکم ورحمۃ۔ چلو دوسے یہ ن٘تانگ یون ن٘تانگ السلام علیکم زیربا نہ یتانگ لہ سلام بے صاحب۔ ن٘تانگ فیاق پہ سو لہ سلام؟ السلام علیکم۔ ن٘تانگ یہ فیاق پہ سلام جو دے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ یعنی یتانگ گامی کھہ سلام نہ درود پو دوک خدای زیربا نہ۔ سو لہ کوین زیربا نہ دیو ائمہ طاہرین علیہم السلام، انبیاء الہی، دیونگ چا زیربا نہ دیونگ حاضر و ناظر یودپِن نا۔ دیوی علاوہ مؤمن کُن سا کھونگ سا حاضر و ناظر یودپی۔ ورنہ دیو کھونی کھہ سلام درود تنگمی۔ وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین۔ پروردگارا، ن٘یا دیتی احکام کُن شیسے چھیسے دیونی کھہ عمل بیاری توفیق شیسے بس یا اللہ۔ خدایا۔